اب میں آخنا جی، سچی گل ہے کہ دل خوش کری چھوڑا نے۔ راتی بدل جلا گرجے، تے اولا چلو ساڑے جڑے بھائی اور بجلی نے بٹن بند کرنے ہونے ستے سے۔ اساں تے سارے تو ہوٹلے رو پکوڑے تے چاہ۔ صحیح، پکوڑے چاہ جناب، تے اور اگ شگ سیکنے نا ایک دیسی جڑا ماحول ہے، یقین کرو کہ بڑا مزے نا ہونا۔ اے تو کہنے تساں دس رہے ہیں کہ جس طرح اساں، ساڑے دیسی سسٹم ساڑے ایک ہے چادراں، کھیس، اس طریقے دی چیزاں، مختلف چیزاں اساں رکھی تے کیا کرنے کہ سردی کولوں بچے ساڑے چونکہ بجلی نی بہت زبردست صورت حال ہے۔ اللہ شیطاناں نے کن ڈورے کرے، اے نال اساں پاساں۔ تے بجلی بہت تعاون ہویا جی اس نے بجلی آلی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، ماڑا ناں آ محمد ثاقب سرور اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی ٹی وی۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ جی، جس طرح کہ تساں کی پتہ ہے، ساڑی بہت ساری ویڈیو چ ساڑے بھائی اور معین خلیل صاحب کوٹلی آفیشل یوٹیوب چینل جڑا آ، اور انہاں نا یوٹیوب چینل آ۔ اساں چونکہ دوئے اکے گراں چ رہنے لے آں تے اور بارشاں نا انہاں دناں چ بڑا زبردست ایک سلسلہ جاری آ۔ تے اب جی کیا وجہ کیاں کمنے ہو، خیر ہویا؟ سردی لگی جی ڈاڈی۔ سردی نا بڑا بندوبست کرنے نے باوجود بھی سردی ایسی چیز ہے جڑی کہ کیا کرنی بندے کی ٹھڈا کری تے چھوڑنی ہے۔ ہاں، یہ گل ہے۔ بارش کافی زیادہ لگی سی، تھوڑا جہا وقفہ آیا، اساں سوچیا کہ ایک ویڈیو بنائی اپنے پردیسی بھیناں بھرواں نال شیئر کری چھوڑاں۔ اساں اس ٹائم موجود ہاں اپنے علاقے وچ، ساڑی ایک نکی جی جڑی مارکیٹ ہے، اس مارکیٹ وچ، اور اساں اس طرح تکیا کہ اسا بڑی گہما گہمی ہے، خاص کری تے پکوڑیاں نی، سموسیاں نی، چاہ نی بھرمار ہے۔ اور اے تکو نا جی، ماشاءاللہ، اے تکو نا، اے گڈی۔ اب جی، اس گڈی کیسا؟ اس گڈی جی خشک میوے سے جی۔ اچھا، اچھا، چھولے، مونگ فلیاں۔ ہاں۔ جڑا نا، وہ بھی گرم میں تھے، جڑا بندہ جا گھننے والا کوئی نہیں۔ بالکل جی جناب، یقین کرو کہ ایسا اتنی بارش لگی کہ گھروں نکلنے نا دل بھی نہیں کرنا۔ دل ہی نہیں کرنا۔ پھر ظاہری گل یہ بھی آئے نا، انہاں آخیا چلو اساں جلو، کیونکہ موسم سا۔ بالکل۔ تے کافی بندے اتھے گھندے بھی ہے، تے جڑے رہ گئے گھر ہن۔ یہ اگلا پہلے تے، پہلے چونکہ اس طرح ہونا سا کہ لوگ گپاں شپاں مارنے ہونے سے، کٹھے ہونے ہونے سے۔ ہن ایسا موسم آ کہ اگر بارش ہوئی جائے اور بجلی ہوئے تے نال نیٹا نی سروس ہوئے، ماڑا نہیں خیال کہ کسے ضرورت نہیں، فوراً اتھوں رابطہ ہو جانا۔ ثاقب صاحب، نال ایک ہور بڑے مزے نی گل ہی کہ اج میں تقریباً 21، 22 سال عمر ہوئی گئی، لیکن اندازے جہاں بندے ہوش سنبھالے، 10 ایک سال سمجھی ہوئی ہے کہ 10 سالاں پہلے یہ گل ہوئی کہ بجلی جہاں پراپر بارشاں وچ ہوئی رہی ہے۔ اچھا، شیطاناں نے کن ڈورے جی، بجلی آلیاں کی ساڑی اگر اے ویڈیو بیچارے اگر تکی جاندا جناب، معذرت کرساں تھی، پہلی واری تساں نی تعریف کر لے ہاں۔ تعریف، اس دی بعد شیطاناں نے کن ڈورے، شیطاناں نے کن ڈورے، بار بار اسا آ رہے ہونے۔ اور کوشش کرساں کہ صاف پہاڑی اساں بولاں، چونکہ دہاڑے یا جے ٹھڈے ٹھڈے تے لفظ کوئی ہور آئی جاتا، شاید چنگا نہ لگا ساڑے تکنے بھیناں بھرواں۔ بجلی آلے نے جناب، میں آخنا جی، سچی گل ہے کہ دل خوش کری چھوڑا نے۔ راتی بدل جلا گرجے، تے اولا چلو ساڑے جڑے بھائی اور بجلی نے بٹن بند کرنے ہونے ستے سے۔ ستے سے، چلو انہاں نی بڑی مہربانی ہے کہ چلو راتی انہاں آرام نال رات گزاری، لیکن نال اٹھنے ساتھ نال آلے بایا ہوئے، راتی بجلی گرجی ہے۔ انہاں فٹو فٹ کیا کیتا، بٹن آف کیتا۔ تے بجلی ساڑی بند کیتی نے۔ بہرحال پھر بھی کسا ہور پرو نی مہربانی، شاید وہ مڑی تے گئے ٹھی، شفٹ انہاں نی ختم ہوئی گئی، اگلی شفٹ شروع ہوئی گئی۔ تے الحمدللہ ساڑی جڑی لائٹ ہے وہ آئی گئی۔ لیکن حافظ جی، شیطانی چرخا جڑا ہے نیٹ، اس نی کیا صورت حال ہے؟ اے ہن اچھنا جانا نہیں پیا کافی۔ اے رولا ہے جی، نیٹا نا اے رولا ہے کہ اے 10 منٹ چلسی، پھر 10 منٹ بند ہوئی جاسی، آؤٹ آف سروس۔ بالکل۔ کوئی سمجھ نہیں لگنی اس نی جی۔ اصل شیطانی چرخا ہی ہے تے۔ ہاں، یہ گل ہی۔ اور اس دی بعد موسم نے حوالے نال ساڑا فقیر جس کی اساں پوڑی تے ویڈیو بنانے پے ہاں، اے کیا دسنا، اے تساں کی اساں سکرین پر چلائی تے دسنے ہاں۔ اے جناب، کل بھی بارش دسنا پیا۔ 100% جی۔ 100%، بلے، بلے، بلے۔ پرسوں نال کیا آخنے کہ گرج چمک نال بارشاں نا پھر امکان آ، قوی امکان آ جناب۔ پرسوں پھر بارشاں نا، لیکن جڑے کل ہے، او 100% دسنا۔ ہن اس طرح کہ تساں کی اساں ویو کرانے آں علاقے نال کہ کسا تون تان گیا۔ اور دعا بجلی آلے اگر کوئی بھین بھرا ساڑی ویڈیو تکنا پیا تاں مہربانی کرسو، کوشش کری رکھسو، تعاون کرسو ساڑے نال۔ ساڑے نال تعاون جاری رکھسو۔ اور خاص کری نیٹ آلے جڑے چرخے نا، اے مہربانی کرسو، ساڑا نیٹ او اکثر بند کری چھوڑنے، جلے ہوا تھوڑی جی جھلی نا، ہوا ہونی نا، او کہنے جی پلیٹاں ہلی گئیاں جی، فلانا چیز ہوئے گی جی، یہ چیز، وہ چیز، تے بہرحال چلو۔ پیسے بچانے نا ہونا جی، کیا پیسے، چلو جی، پیسے انہاں بچان۔ تے ظاہری گل ہے، ساڑی ویڈیو بھی تاں اپلوڈ ہوسی جے کد نیٹ چلنا ہوسی۔ تے خاص کری تے باقی ہور ساڑے جڑے یوٹیوبر بھرا جڑے ویڈیو شیڈیو چاڑھنے، بارشاں نے حوالے نال، تے میں کہیا چلو اساں وی اج چاڑھنے آں، تے نال تساں کی ویو کرانے آں کہ علاقے کسا تون تان گئے۔ تے سردی جیڑی ہے بڑی سخت ہے، تے ہن تساں مناظر دیکھو مختلف۔ بارشاں نی کیا صورتحال ہے اور سردی کیا آخنی؟ سردی تے بہت ہے جی، بارش ہی بہت اچھی ہوئی۔ تے کافی دنوں تو بارش نہیں سی ہوئی۔ بارش چاہی نی سی؟ ہاں۔ بارش چاہی نی سی جی، کیاں جے کنکاں جناب آنے رہیاں سیاں، ساریاں بندے بونے سے۔ یہ گل ہے۔ ہن اساں تاں تھوڑے جے، اساں کون رانے شانے اتنا نہیں اساں پتہ، لیکن تاں یہ گل دسو جی، جناب انہاں نا ناں وی ثاقب آ اور ماڑا ناں وی ثاقب آ۔ ثاقب صاحب، یہ گل دسو کہ بارشاں وچ، سردی وچ کیا چیزاں زیادہ کھانے نا دل کرنا اور کیا کیا چیزاں کھائی رہے ہو اج کل؟ اساں تے سارے تو ہوٹلے پکوڑے تے چاہ۔ صحیح، پکوڑے چاہ جناب، تے اور اگ شگ سیکنے نا ایک دیسی جڑا ماحول ہے، یقین کرو کہ بڑا مزے نا ہونا۔ السلام علیکم۔ کیا حال ہے جناب؟ خیریت سے، ٹھیک ہے؟ اچھا یاسر صاحب سناؤ، کیسا جائی رہیا کم جناب بارشاں وچ؟ کم قدرے حال ٹھنڈا ہے۔ جس طرح موسم ٹھنڈا۔ جس طرح موسم ٹھنڈا ہے۔ صحیح ہے، تو مونگ پھلیاں شلیاں کھانے رہے ہو، کونی کو چھکڑ چھکڑ کون دی؟ ہاں، چھوارے شوارے رکھے جے جی، چلو۔ نہ، نہ، بہت بہترین، زبردست جی۔ اے یقین کرو کہ چھوارے، مونگ پھلیاں تے گڑ۔ ہاں، تے مونگ پھلیاں بھائی یاسر اور تاں نہیں رکھنے جے بھائی کہ انہاں سکڑ ہونے۔ بالکل۔ ماڑا دکانا ہی گند پینا۔ بالکل۔ تے باقی ہور جا ڈرائی فروٹ ہے، وہ کھانے پینے۔ تے ہن ساڑے کول اس ٹائم موجود ہے ادھر خان صاحب۔ السلام علیکم خان صاحب، کیا حال ہے جناب؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ تھوڑا سا ادھر ہو جائے، آواز ادھر آئے گا سی۔ او کوئی بات نہیں، یار، پشتو سنگے حال دے۔ اچھا، خان صاحب، کیسا موسم ہے ادھر کا، کشمیر کا، کیسا ٹھنڈ ہے؟ بہت زبردست ہے۔ مزہ آتا ہے ادھر؟ بہت زبردست۔ تو ابھی آج کام کر رہا ہے کہ چھٹی ہے آج؟ اصل میں یہ آج چھٹی ہے۔ تے خان صاحب جناب اتھا موجود ہے، اتھا جناب ساڑے اتھا گراں وچ ایک کم ہونا پیا، اتھا کنسٹرکشن نا کم کرنے۔ اور یقین کرو کہ آنے کہ اساں کی اتھا بہت زیادہ مزہ آئی رہیا۔ جی سو تکی سکنے کہ جس طرح کہ اساں مختلف بندیاں کولوں انٹرویو کنے پے آں، ساڑے کول بھائی گلشاد ہور آئی ہے۔ اور اس سردی نے موسم وچ جڑا اساں انہاں کی تکیا نا، اے موٹر سائیکل ہے پر، تے یقین کرو کہ اساں کی نا سرکنڈے نکلنے شروع ہوئی ہے۔ انہاں کولوں پوچھنے آں کہ ایسی کیا مجبوری بنتی کہ جناب موٹر سائیکل پر اچھنا پئی جانے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ہاں جی بھائی گلشاد، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ اے تو کہنے تساں دس رہے ہیں کہ جس طرح اساں، ساڑے دیسی سسٹم ساڑے ایک ہے چادراں، کھیس، اس طریقے دیاں چیزاں، مختلف چیزاں اساں رکھی تے کیا کرنے ہیں کہ سردی کولوں بچے۔ ساڑے چونکہ علاقے وچ شدید قسم دی سردی پئی جانی۔ بھائی گلشاد، کیا وجہ موٹر سائیکل نا انتخاب کیتا نے اس بارشاں نے موسم وچ، اس کانیاں وچ، سخت سردی چ، کیا وجہ؟ انتخاب شوقاں نال نہیں کیتا، باعث مجبوری ہے کیتا۔ باعث مجبوری۔ کیا وجہ، اج گڈی نہیں سٹارٹ ہوئی یا کیا وجہ؟ ہاں، گڈی سٹارٹ نہیں سی ہونی تے میں بس چلو سردی بہت یا ٹھنڈی ہوئی گئی سی؟ ٹھنڈی ہوئی گئی نا۔ تے میں چلو پیدل لے چلے ہاں۔ تے اج یقینی طور پر مونگ پھلیاں جاسن، تے یقینی طور پر گڑ جاسی، چھوارے جاسن۔ تے چونکہ اے دیہاڑے ہی ہے جے جناب کہ خشک میوے سردیاں دے، اور اے تکی کنو ساڑے چاچا بشارت صاحب، اے وی جناب ماشاءاللہ کھیس شیس لپیٹیا وا، سردی کولوں بچنے واسطے تک انہاں صحیح باقاعدہ بندوبست کیتا وا۔ لیکن ساڑے بھائی گلشاد ہور چونکہ جے ماشاءاللہ جوان بندے نا، نوجوان جے، اس وجہ تھی انہاں کسا وی قسم نے بچنے نے لوازمات نہیں کیتے۔ تے بہرحال چلو جی بھائی گلشاد سو جو اس تھی پہلے کہ سو ٹھنڈے ہوئی جو، بارشاں نیاں سخت کانیاں لگیاں ہویاں۔ تے انہاں کانیاں چ اساں انہاں کی چلو جان دینے آں۔ تے مزید تساں ساڑی ویڈیو نے نال نال رہو، اساں مختلف بندے نال گپاں شپاں مارنے آں۔ جی جس طرح کہ مختلف بندے نال انٹرویو جاری ہے، ساری ہے، اور اے ساڑے کول چاچا بشارت وی صاحب موجود ہے، اور ماشاءاللہ انہاں وی اج چونکہ بارش سی زبردست قسم نی، تے انہاں اج مرغا شرغا اور باقی اس طریقے نے کافی خشک میوے جناب چاہیے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام جی۔ چاچا، سردی نے بارے چ کیا آخنے کہ کس طریقے نی سردی ہے اور کیا صورتحال ہے اس ٹائم؟ سردی اس طرح نہیں جے بہت ہے نہیں، یہ دو چون دیہاڑیاں تھی بعد تیز ہوسی۔ صحیح۔ تے ماشاءاللہ بہت زبردست موسم ہوئی گیا جی، فصلاں واسطے بہت اچھا ہوئی گیا۔ صحیح۔ انجوائمنٹ والا بہت اچھا آیا۔ صحیح۔ اچھا، خاص کر چاچا، اساں سارے بندے کولوں اج یہ گل پوچھنے پے آں بجلی والے نے حوالے نال کہ بجلی والے کیا ایسا پیغام دینا چاہسو اور جنوں کیا آخنے، کیا صورتحال رہی بجلی نی؟ بجلی نی بہت زبردست صورتحال رہی۔ اللہ شیطاناں نے کن ڈورے کرے، اے نال اساں پاساں۔ تے بجلی بہت تعاون ہویا جی، اس نے بجلی والیاں نا بہت اساں نال، جنوں کوئی بجلی نا معاملہ نہیں بنتا۔ صحیح۔ تے بڑا ایزی پرسکون ماحول رہیا جی۔ صحیح، چلو ٹھیک ہے چاچا، بہت شکریہ۔ شکریہ۔ تساں ہن جائی رہے ہو گھرا تر۔ جی، اساں نال اج کور کرنے پے آں بجلی والے نے خاص کر تے تعریف کہ بجلی والے ماشاءاللہ اس ٹائم کافی بھرپور ساتھ دئی رہے۔ اگے ہور وی بندے کولوں جلنے آں، پوچھنے آں، پالنے آں۔ جی، اساں کول اس طرح ایک اور بھائی ہور موجود ہے اور تساں تکی سکنے ہو کہ انہاں وی سردی کولوں بچنے نا مکمل بندوبست، خاص کر اے کنے پر تکیا نے، اے خاص کر انہیں پتہ نہیں کن کلوٹیاں آنے، کیا آنے۔ سب توں پہلے انہاں کولوں انہاں نا ناں پوچھنے آں اور باقی سردی نے حوالے نال اور بجلی نے حوالے نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا جناب، تساں تکنے والے بندے اپنا ناں دسو نا۔ جناب، ماڑا خلیفہ مہتاب ناں ہے۔ خلیفہ مہتاب صاحب، خلیفہ مہتاب صاحب، ایک گل دسو، کہ موسم نے حوالے نال کیا آخنے ہو کہ بارش اور سردی کس طریقے نی ہے اور کیا محسوس کری رہے اس ویلے؟ جناب، سردی تاں بہت زیادہ ہی، کافی۔ ٹھیک ہے۔ تے موسم تک سامنے آ تک کیاں ہوئی سکنا۔ بارش، ہوا اتنا دھکے دینی کہ اساں پچھے پچھے گھسیٹنی ہے۔ پچھے پچھے گھسیٹنی کافی، اتنی تیز ہوا چلی دی۔ یہ والی۔ اور خاص کر تے بجلی آلے نے حوالے نال کیا آخسو کہ جنوں بجلی نے جڑا کیا صورت حال رکھی نے، 3 دن ہوئی گئے، بسم اللہ شیطاناں نے کن ڈورے کرے۔ تے بجلی آلے نے کہنے۔ اللہ شکر ہے، کافی تھوڑی بہتری ہے، لیکن کھڑنے تھے، لیکن کوئی دو نہ ہونے نے برابر ہے، جسلے انہاں کی بعد ہی پتہ لگنا کہ ہوا جھلی ہوسی، تھوڑے تھوڑے بٹن بند کری چھوڑنے۔ جی، جس طرح کہ اساں مختلف بندیاں نال ملے ہوئے ہاں اور یقین کرو کہ اس طرح سردیاں ہی سب تھی بڑی یہ گل ہونی ہے کہ کسے نا پنجا گھننے نا دل نہیں کرنا۔ ہاں، یہ گل ہے جی۔ جی، جے اپنے ہتھ ٹھڈے ہون نا، تے پھر بھی دل نہیں کرنا کہ، میکی تے الجھن جی ہونی ہے مختلف قسم دی۔ میں آخنا کسے نال ٹھڈے ہتھ بھی ماڑے نہ لگن۔ تے جسلے بندے نے ہتھ گرم ہوئے ہوئے ہون، تے جسلے کوئی بندہ اچھنا پنجا گھننے تے، اف، بڑے مشکل ہو جانی ہے۔ تے ویسے ہی ہن بندے آخنا چاہیے جی، دوروں السلام علیکم آخی اوڑو، چونکہ سردیاں ہی ہیں، سردیاں تھوڑا جہا خیال رکھیا جائے۔ کرونا بھی آنا جی، بڑا رولا آنا۔ ہاں، او تے چلو ایک بیماری تھئی ہے، تھئی ہے، تے اس نا ہی ماڑا فائدہ اٹھایا جائے۔ اس طرح سارے ہے جناب، السلام علیکم۔ جی۔ تے باقی یہ گل ہے کہ ماشاءاللہ علاقہ بڑا زبردست لگی رہیا۔ خوبصورت جی۔ موسم جس طرح کہ ٹھڈا ہے، اس طرح ساڑیاں ویڈیو بھی ٹھڈیاں ٹھڈیاں ہوسن۔ تے جے برف نہ جمی گئی نیٹ آلیاں پر تے پھر اپلوڈ کرساں۔ ہاں، یہ گل۔ تے جے برف جمی گئی تے پھر شاید ہن ویڈیو کدوں اپلوڈ ہونی۔ لیکن اج بروز جمعہ اساں یہ ویڈیو بنائی رہے ہاں۔ جے نیٹ اویلیبل ہویا تے انشاءاللہ اج ہی راتی اپلوڈ ہوسی، نہیں تے کل یا پرسوں اپلوڈ ہوسی۔ ثاقب صاحب، نال مزے نی ایہہ وی گل ہی نا کہ تساں تکیا وی ہوسی، ایہہ چیڑاں پر ویسے دھوڑ پئی وی ہونی۔ اج کتنا خوبصورت لگنا پیا علاقہ، بڑا خوبصورت ہے جی۔ جی ماشاءاللہ، بہت زبردست جی، ویو تساں کی کرایا۔ ہن نہیں پتہ کہ کیہ جی کوالٹی اسی، لیکن یقین کرو کہ اس نا نہاتا نہاتا اور صاف صاف اتنا زبردست ایریا اس طرح لگی رہیا۔ ماشاءاللہ کسے وی علاقے کولوں اے کم، ساڑی کشمیر وچ کسے چیز نی کمی نہیں، خاص کر جیڑیاں چیڑاں آئیاں ساڑیاں، اے قدرتی حسن وچ مزید اضافہ کرنیاں اور سنتھا انتہائی خوبصورت اور دلکش مناظر پیش کرنیاں۔ امید ہے کہ اج نی تساں کی اے ویڈیو ضرور پسند آئی ہوسی۔ اگر تساں کی ویڈیو پسند آئی تے کمنٹ کری تے ضرور دسے، اور حافظ معین صاحب نے چینل کی لازمی سبسکرائب کری کنے۔ نال ہی نال سپورٹ ہی کرے۔ ساڑی سپورٹ وی سو جاری رکھو۔ تے سارے بھیناں بھراواں نا بے حد شکریہ جیڑے ساڑے نال اتنا پیار کر رہے ہیں۔ تے مزید انشاءاللہ کسے نئی ویڈیو نال حاضر ہوساں، تب تک اللہ سوہنے نے حوالے۔